إذا في هذا الانغوجيسترومون غادي نشوفو إن شاء الله لا كوريكسيون ديال ناسيونال 2015 بي سي. نطرو السبورة ديالنا، نطرو السبورة بحال هاكا، بي سي 2015 سيسيون نورمال. دونك البنات اقترحوا نبداو بالميكانيك، نبداو بالميكانيك اكزرسيس 4. يا الله بسم الله. دونك السؤال الاول يقول لك الاستاذ، ان سيركوي دون لو تيران دو غولف اي كونستيتوي دو 3 بارتي، بارتي اوريزونتال او ا دو لونغور او ا ايغال 2,2 متر، بارتي AB de longueur AB égale 4 mètres, inclinée d'un angle alpha égale 24 degrés par rapport au plan horizontal. La partie BC, horizontale contenant un trou de centre T situé à la distance BT égale 2,1 mètres du point B. Les points BT et C sont alignés. On néglige l'action de l'air et les dimensions de la balle. On prendra G égale 10 mètres secondes moins 2. L'étude du mouvement de la balle se fait dans un repère OIG lié à la Terre et supposé galiléen. On lance à l'instant T égale à 0, à partir du point O, la balle vers le trou T, avec une vitesse initiale de valeur V0 égale 10 mètres secondes moins 1. Le vecteur V0 est incliné d'un angle θ égale 45 degrés par rapport à l'axe horizontal OX. Par application de la deuxième loi de Newton, établir les équations horaires x de t et y de t du mouvement de la balle. Donc, si vous voyez la trajectoire, vous allez trouver le corps avec une vitesse initiale V0. Vous allez trouver la trajectoire. Donc, vous allez trouver une situation où vous allez trouver la première chose qui est très importante. Vous allez trouver une situation où vous allez trouver راسنا فاش من درس. دونك هاد لابارتي غادي نكونو فاش من درس موفمون دو بروجيكتيل ياك ولا موفمون بلون. المطلوب هو باغ ابليكاسيون دو لا دوزيام لوا دو نيوتن ايتابليغ لي زيكواسيون اكس اي ايغريك. مناش كنبداو ملي كنبغيو لي زيكواسيون اوغيغ دو موفمون؟ مناش كنبداو؟ راه قالها لينا هو، قاليك باغ ابليكاسيون دو la deuxième loi de Newton. Donc il est dit avec le corps quand je dois chez point naya chez position naya ou quand je fais chemin je n'ai pas les forces qui me prennent les une force en dedans une seule force les gars et en dedans j'ai atteint un endroit par là quoi il me le cas qu'on vers le bas et suivant la verticale on va dire une aide par application de Schoen de la deuxième loi de Newton dans le repère OIJ considéré galiléen avec le système étudié ديالنا ما نساوهش ضروري راه كنقزو دابا حيت باش نختصر الوقت وصافي. دونك ما عليناش نديرو لو سيستيم ايتودي ديالنا بال نديرو لو بيلون دي فورس une seule force les rois sans poids le poids du système yak. Par application de la deuxième loi de Newton dans ce repère supposé galiléen la somme des forces extérieures égale à quoi égale ah, mag hmm. Une seule force les rois qui est le poids إيغال إم أ. كنا اتفقنا إلا كان عندنا غير لو بوب بوحدو نعوضوه بإم جي، وإلا كان مع شي فورس أخرى كنخليوه كنعوضوهش هنا. إلا اختزلنا بإم مع إم كتخرج لنا أ جي إيغال جي. من بعد كنديرو باش نجبدو لي زيكواسيون أوغيغ ضروري نديرو أي باغ بروجيكسيون سيغ le plan OX OY مثلاً تخرج ليا بحال هكا AX égal GX égal 0 و AY égal à quoi égal moins ou là égal GY égal moins G بحال بحال
هادشي اللي كاين، كاين شي مشكل، كاين شي سؤال. On sait que quoi? On sait que A, l'accélération égale d de v sur d de t. Donc tout simplement, pour arriver à v, c'est-à-dire l'intégrale, c'est-à-dire l'intégrale plus les conditions initiales. Voilà. Donc par intégration, plus condition initiale, et tu voulais indi obtenir suivant les deux axes, ada au x au y, tu voulais indi allô, qu'est-ce que tu m'as dit? Allô? Bien. Qu'est-ce que tu as donné? Vx égale V0x, علاش؟ حيتاش لا بريميتيف دو زيرو سي اون كونستانت، وهاديك لا كونستانت كناخدوها في ليطا انيسيال اللي هي باردون سامحوني V0x اللي هي تو سامبلومون الى رجعنا لـ V0 هنايا، شنو تعطينا في V0x؟ عطينا هنايا الفا ولا تيتا، سموها تيتا واقيلا تيتا ان زيد اش تعطينا في 0 كوسينوس 2 تيتا، كاين ولا ما كاينش؟ في ايغريك تي موان جي تي بلس في 0 سينوس 2 تيتا، شوف زيد داكور. اون سي كو عاود تاني في اكس سي ريان كو دي اكس سور دي دو تي، et vy c'est rien que dy sur d de t. Donc par intégration, plus condition initiale, je trouve que quoi, que x de t égale v0x li y v0 cos theta fois h fois t plus x0 li y d'après les conditions initiales c'est c'est 0. Et nous, le maquinage. Y de t, c'est moins g t carré sur 2, plus y de plus v0, pardon, plus v0 sinus theta fois t, plus y0, d'après les conditions initiales, y0 est nul. Et je vois y0. Je vais vous dire ce que donc, on a les deux équations horaires. كاين شي سؤال؟ باين؟ ليكواسيون دو لا تراجيكتوار، باش كنبداو في ليكواسيون دو لا تراجيكتوار، شناهي هي ليكواسيون دو لا تراجيكتوار؟ إيغريك اون فونكسيون دو، وي؟ y en fonction de x. Donc d'après 1 de l'équation h qu'on kharjou منها le temps de x elle v0 cosinus de theta. Je remplace dans 2, je remplace dans y. Bene. Je remplace dans y. Ash katatina. Katatina y en fonction de x. Et y moins g la jauge. T au carré, اللي هي x au carré, على v0 au carré, cosinus au carré de theta. Quoi شكون؟ ولا plus, pardon, v0 sinus theta, و t عاوتاني كنعوضوها ب x على v0 cos theta. Si je simplifie v0 ماشا، خلينا sinus theta على cosinus theta اللي هي tangent theta. وفي الاخر نقدرو نكتبوها على هذا الشكل. جوج V0 كاري كوسينوس أو كاري دو تيتا و X أو كاري
plus v plus pardon sinus theta على cos theta هي tangente de theta fois x. واش سالينا ليكواسيون دو لا تراجيكتوار؟ واش هادشي اللي مطلوب؟ وي باينك اللي كاين ليكواسيون دو لا تراجيكتوار، ما كاين حتى شي مشكل. كاين شي سؤال؟ كاين شي سؤال؟ Déterminer la valeur de xs, l'abscisse du sommet de la trajectoire de la balle. On y goulia xs. On y goulia qui fait le cas xs, y goulia h rendiro, point. À la ligne. Qui fait le cas xs. دونك الا كانت عندنا لا تراجيكتوار دو لا بال هي هادي، يكون عندها ان سومي، هذاك لو سومي معروف ايغريك اس و اكس اس. هذا هو اكس اس، علاش كنقلبو؟ هذا اكس اون فونكسيون دو ايغريك. يلا شكون يقول لي كيفاش نلقاو هاد لي كوردوني دو سومي؟ هما سولونا غير على اكس اس، كيفاش نقدروا نلقاوه؟ فاش كيكون معروف هاد لو بوين، فاش كيكون معروف هاد لو سومي، مناش كنطلقو دائما لا فيتيس كتساوي الزيرو. الله يرحم الوالدين، شكون فيهم في لي فيتيس كلهم؟ في ايغريك. تماما، دونك في ايغريك. علاش؟ حيت كتكون في اس بحال هكا، كتكون في اس بحال هكا، يعني الا درت ليها لا بروجيكسيون على لاكس y غادي نلقى في اس دو y ايغال ا زيرو. دونك دائما خصني نطلق من هذيك، عاد نشوف اشنو بغاو، ضروري نطلق من هذيك حيتاش هي المنطلق الوحيد اللي عندي. وديك الساعه نشوفوا واش نخرجوا تي، واش نخرجوا اكس اس الى اخره. دونك اون اس جو سي كو في y دو اس ولا دو تي اس، المشكل كيف ما كتبناها، ايغال ا زيرو. دابخي واحد ليكواسيون خرجناها هنايا، ها هي في ايغريك، نسميوها مثلا نسميوها ايطوال ولا شي حاجه بحال هكا، وتقولوا دابخي ايطوال ولا دابخي في ايغريك ولا دابخي لا كيسيون بريسيدونت. اون سي كو، اون سي كو كوا؟ اون سي كو في ايغريك ايغالا كوا؟ رجعت لنا فيها واحد موان جي تي اللي عقلتو، رجعت لنا فيها واحد بلس في زيرو سينوس دو تيتا الى عقلتو، كاين ولا ما كاينش؟ دونك كي في ايغريك دو تي اس ايغال ا زيرو، اشنو ممكن نقول؟ موان جي تي اس بلس في زيرو سينوس دو تيتا ايغال ا كوا؟ ايغال ا زيرو. اي جو تروف تي اس، وغادي نلقاو تي اس باينه، هي موان في زيرو سينوس تيتا على موان جي موان مع موان مشات، تبقى لنا في زيرو سينوس تيتا على جي، نحسبوها من مورا ما نحسبو تي اس، عاد غنمشيو نشوفو شنو بغاو هما، بغاو اكس اس ياك. دونك فين غنعوضو بالنسبة لاكس اس؟ فين غنعوضو؟ اكس و ايغريك، نعوضو في اكس، نديرو هنا تو سامبلومون هاد تي اس اللي غادي نحسبو ونلقاوها. دونك اجي نعوضو بعدا في زيرو، واش عطاونا لي فالور ديالها؟ هو معايا في زيرو 10 قطعات لنا لا فالور ديالها، دونك عندنا كلشي. دونك يكفي نعوضو في زيرو سي 10، سينوس دو تيتا سي سينوس 45، والجي هي 10. شي واحد يحسب؟ صفر فاصلة سبعين. مزيان، صفر فاصلة سبعين سكوند.
اجيو نعوضو دابا في اكس اس جو رامبلاس دون x de t et je trouve que x de ts égal الى عقلتو xs اش لقينا x اش لقينا فيها كانت فيها واحد v0 sinus cosinus cosinus theta fois t donc si je remplace اش نلقى donc xs égal xs هو x de ts ياك بحال بحال اللي كنقولوا اكس اس راه هو اكس دو تي اس يعني اكس في اللحظه تي في اللحظه تي اس في 0 هي 10 كوسينوس 45 و 45 و 6 اوس 0.70 واحد يحسب لينا هادشي أربعة فاصلة أربعة وتسعين متر فوالا دونك حنا لقينا إكس إس كاين شي سؤال واضح هادشي مزيان ندوزو لا كيستيون نيميرو خمسة ولا أربعة S'assurer que la balle passe au centre T du trou. Il est avec le trou. Il y a là. Donc, pour que la balle passe au centre du trou, on a T appartient à la trajectoire. Qui est le maquinage? On a T appartient à la trajectoire. On a T la trajectoire. Donc, je vais dire tout simplement. نقدر نقترحوا باش نعرفوا بلي بلي هاد تي واش غتكون ابارتين لا تراجيكتوار ولا لا باش ممكن نعرفوه من ايكواسيون نستعملوا واش من الاحسن نستعملوا هادي تاع اكس دو تي ولا ايغريك دو تي ولا هاد ايغريك ليكواسيون دو لا تراجيكتوار واللي قال لي يقول لي علاش نعاود السؤال عندنا ان بوين بغينا نشوفو واش ابارتيان لا تراجيكتوار ولا لا عندنا هذاك لو بوين تي هنايا عارفين اكس تي ديالو راه ساهل نجبدو اكس تي ديالو دابا بغيت نعرف واش هاد لو بوين ابارتيان لا تراجيكتوار ولا لا اش من ايكواسيون نستعمل بغيت نشوف هاد لو بوين واش ابارتيان لا تراجيكتوار ولا لا نستعمل هذيك ليكواسيون ديال التراجيكتوار دو لا تراجيكتوار اش ندير نعوض باكس دو تي ياك نعوض اييه ونشوف ايغريك دو تي اللي غادي نلقى ونقارنها مع ايغريك دو تي غيال هاد ايغريك دو تي حتى هي غيال راه عندي دابا غادي نحسب ايغريك دو تي بلا تراجيكتوار ونقارنها مع ايغريك دو تي غيال اللي عندنا في المعطيات شوف هذا الذكر دونك غادي غادي ناخذ جوج حويجات وي تفضلي قلنا اكس دو تي ايغال اول حاجه نحسبو اكس دو تي بعدا الا جينا لهاد اكس دو تي اش كتساوي الا رديتو البال هاد المسافه هادي كلها نمسح كاع هادشي باش يبان لكم هادشي مزيان هاديك اكس دو تي اش غتساوي اون فونكسيون ديال هاد المعطيات اللي عندنا غتساوي هاد شويه من بي حتى لتي غتساوي هاد شويه من ا حتى لبي غتساوي هاد الشويه من او حتى ل ا كاين ولا ما كاينش بي تي عندنا هي 2.1 هادي عندنا ا بي ولكن ما عندناش هاد لا بروجيكسيون هادي نديرو بي بريم حنا بغينا ا بي بريم ولكن راه ساهله نحسبوها باش ممكن نحسبوها هادي تي ا بي كوسينوس دو دو الفا كاين ولا ما كاينش بلس او ا او ا هي هاد 2.2 هي معطيه دونك اكس دو تي تو سامبلومون شادي نكتبو
اكس دو تي هي نكتبها لكم هنا وعقلوا عليها نديوها عليه مباشره. تي بي تي هذا الجزء بلس هذا الجزء اللي سمينا حنا ا بي بريم شكون هو؟ هو ا بي فوا كوسينوس دو الفا كاين ولا ما كاينش بلس او ا ونحسبوا هادشي اجيو نحسبوها هي الاول قلنا اكس دو تي ايغال او ا بلس ا بي كوسينوس دو الفا بلس بي تي اجيو نحسبوا هادشي او ا عطونا فيها واقيلا 2.2 ا بي ما عقلتش عليها 4 و بي تي عقلوا عليها 2.1 ها هي 4 كوسينوس الفا شحال عطاو فيها 30 24 ها هي بلس بي تي 0.1 الى حسبنا هادشي شحال يعطينا وي 7.95 متر. وفين غادي نعوضو هدابا؟ جو غونبلاس هادشي دابا دابخي اش؟ دابخي ليكواسيون دو لا تراجيكتوار. جو غونبلاس دون y اون فونكسيون دو x ليكواسيون دو لا تراجيكتوار. هادي غتعطيني واحد y ولكن ماشي بالضروره تكون هي ديال تي غيال. تقدر تكون هي تقدر تكون ما كتساويهاش. فالفكر اللي كتعطيني شنو هي؟ هذاك اكس اللي هو شحال خرج لنا دابا 7.95 متر. هاد لا ديستونس بالضبط غادي توريني لا بال فين غدوز. لا بال فين غدوز مثلا عطاتني 2 متر وجيت انا لهذيك تي لي كوردوني غيال ديالها جيت لقيتها في واحد اونص. هاد الحاله اش غادي نقول؟ y دو تي غيال الي انفيريور ولا ديفيرونت دو y دو تي تيوريك اللي حسبت بلا تراجيكتوار. الا كانوا مختلفين يعني ان لا بال ما غاديش تدوز من تي. الا كانوا قد يعني راه لا بال غادي تدوز من تي. باينه الفكره هيك. دونك y دو x دو تي ايغال كانت عندنا فيها الى عقلتو موان جي على جوج. كانت عندنا فيها الى عقلتو اكس كاري غادي ندير دابا تي. وكانت عندنا فيها الى عقلتو في زيرو سينوس ولا كوسينوس. كوسينوس جات من اكس كوسينوس او كاري دو تيتا اللي كي او بلس كانت عندنا هنايا طونجون تيتا هي اكس دو تي. برافو. الى حسبنا هادشي اش يعطينا موان 10/2 في زيرو شحال عطي لنا فيها 10 او كاري اكس سي 7.95 او كاري و كوسينوس او كاري دو تيتا اللي هي 45 بلس طونجونت 45 و اكس دو تي اللي هي 7.95 تساوي الى حسبتو هادشي شحال يعطينا1.62 متر. مزيانة. دابا معاش غنقارنوها باش غنعرفو إيكغيك. هادي دابا تيوريك. هادي إيكغيك دو تي تيوريك النظرية اللي جبنا من ليكواسيون. خاصنا دابا إيكغيك دو تي غيال. إيكغيك دو تي غيال منين غنجيبوها؟ يلا شوفوا الشكل وقولوا لي.
وي ماشي هي هادي هي هاد لاوتور اش كتساوي هاد لاوتور ما كتساويش هادي سينوس A B سينوس الفا دونك غادي نقارنوها مع A B سينوس الفا بصح وبالتالي غادي نكتبو Y ريال سي A B و سينوس الفا A B شنو هي 4 وقيلا A 4 4 متر و سينوس 24 الفا هي 24 طفاش كاينه 45 يلا حسبو هادي سينوس تين هي 1.62 ياك لا دونك دونك y de t tiré à partir de la trajectoire égal y de t réel و الا كانوا متساويين دو نو لا بال passe vraiment passe par le centre du trou passe par t مزيانين كاين شي سؤال كاين شي مشكل كاين شي حاجه ما واضحاش ندوزو ندوزو لا دوزيام بارتي قال لك الاستاذ ايتود دان اوسيلاتور هوريزونتال On étudie dans cette partie les oscillations d'un système mécanique solide ressort dans une situation où les frottements fluides ne sont pas négligeables. On considère un solide S de masse M et de centre d'inertie G fixé à l'extrémité du ressort, d'un ressort de masse négligeable à spire non jointive et de raideur K égale 20 Nm moins 1. Dans l'autre extrémité est fixé un support AFX. On fixe à S à l'aide d'une tige, une plaque. On immerge partiellement dans un liquide visqueux, comme l'indique la figure 2. On néglige les masses de la tige et de la plaque devant la masse du solide. On repère la position du G sur l'axe à l'instant T par l'abscisse X. La position de G, G0 de G à l'équilibre coïncide avec l'origine O de l'axe OX. On étudie le mouvement de G dans un repère terrestre supposé galiléen. On choisit la position G0. Comme état de référence de l'énergie potentielle, d'élasticité de l'oscillateur, et le plan horizontal passant par G comme état de référence de l'énergie potentielle de pesanteur. Le ressort est non déformé à l'équilibre. On écarte le solide S de sa position d'équilibre d'une distance d et on le lâche sur une sans vitesse initiale. Une carte d'acquisition informatique permet de tracer les variations de l'abscisse de G. En fonction du temps. المهم هي لا كورب باينه اكس غادي تبقى تتنقص حيتاش كاين لي فروتمون. هي الريجيم دي زوسيلاسيون ميز اون ايفيدونس بار لا كورب دو لا فيغور 3. هنا هو هذا الريجيم الى لحتي عينيك وشتي هذا الريجيم اش كتقول؟ سي تان ريجيم مالو؟ يتسمى هذاك لو ريجيم امن ريجيم كاع كاين بغيتوش تهضروا حتى انا ما باغيش نكتب كاع بزودو بيريوديك ياك ريجيم بزودو بيريوديك واش باين en calculant la variation de l'énergie potentielle d'élasticité de l'oscillateur entre les instants t0 égale à 0 et t1 égale à 1,2 secondes trouvez le travail de F de la force de rappel appliquée par le ressort entre ces deux instants. Yeah, je connais quoi les candidats là. Tu me suis allé lire toi. Je vais te le lire. Attends, on a deux instants. Là, tu te le balles. T0 est là. Au 1,2 secondes, il y a 0,3. 0.6 طوبل ديال هادي هاي هي 1.2 سكوند 0.3 0.6
عاودوا هذا الشيء كما قلنا شي حاجه 1.39 هي هذيك 1.2 ياك قصدت شي حاجه ياك نقصت باردون راه ما كنشوفش مزيان وي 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 يعني نمسحوا هذه ونديروها هنا دابا بغينا لا فارياسيون دينيرجي بوتونسييل d'élasticité de l'oscillateur, يعني delta EPE élastique, delta EPE, énergie potentielle élastique, ما بين 0 و T1. كون يقول لي ما بين هنا هذا البوان وهذا البوان. واش كنديروا بعدا في delta EPE؟ بغينا دابا delta EPE ما بين الانستانت T0 و T1. خصنا نديرو ليطا فينال ناقص ليطا انيسيال ولا ليطا انيسيال ناقص ليطا فينال ما كنسمعكمش مزيان تدي لي ميكرو ولا شنو دونك ليطا فينال ناقص انيسيال دابا اجيو نحسبو كل وحده بوحدها او بي او نورمالمون اش كنديرو ليها دي ان دومي دي اكسبرسيون un demi k x au carré plus plus constante il a عندنا la variation il a طالبين منا la variation بلا ما تبقى تعي راسك تبين هاد الكونستانت ياك اصلا ملي غادي دير الفاريياسيون غتمشي دونك من الاحسن بلا ما نبقى نبينها ما عليهاش النقطه دونك غادي ندير تو سامبلومون او بي 1 اي ان دومي ك x 1 او carré plus constante ونخليها او بي 2 اش غتساوي غتساوي ان دومي كا اكس دو او كاري لا زيرو اللي عطاونا ياك نديرو زيرو هنايا ونديرو زيرو هنايا بلوس كونستانت متفقين معايا ولا متفقينش اش تولي عندي دلتا او بي او الى عملت بان دومي كا اش يبقى ليا فاكتور دو كوا نيشان شكون يقول لي طق طق تقال x1 او كاري موان x0 او كاري راه ما كنديرش المونتاج اللي هاد الشيء بحال هكا في اليوتيوب نقول لكم تقال قولوا لي قولوا لي قولوا لي هضروا معايا x1 او كاري موان x0 او كاري مزيانين قلنا غير الكالكول دونك سي 1 دومي ك سي 20 عطينها لينا x1 معروفه عطينها لينا شحال لقينا فيها x1 دابا سي لو x كي كوريسبون لهاد لانستون و x0 سي x كي كوريسبون لهاد لانستون دونك عندي هنايا 2 وعندي هادي 2.5 يعني ولا ما كايناش وهذا الشيء بالسنتيمتر غنحولوه للمتر وبالتالي غادي نكتبو x1 اللي هي شحال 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 1 ها هي 1 نحولوه للمتر دي لا بويسونس موان 2 او كاري موان 1 فيرغول ولا 2.5 باردون 2.5 دي لا بويسونس موان 2 او كاري تا هي ونسد القوس الى حسبت هادشي شحال عطاكم موان بعدا كاينه شهاده صغر من هذا كاينة كتحسبوا ولا نحسب نحسب معكم هذا من الاحسن
لقيتو؟ الو كتسمعوني؟ وميمه مريم كتحسبوه؟ كاين شي مشكل؟ كتسمعوني ياك؟ والو ما حسبتهاش. وي الو كتسمعوني؟ كنسمعك. هاد شحال لقيتو؟ انا راه ما حدايش كنفيلو ما كنحسبش. او مريم حتى هي انا لقيت 5.25 10 لا بيسونس موان 3 جول ياك. الى حولناها للميلي جول من الاحسن ولا الميلي جول شحال تعطينا؟ نحيدو هاد 10 لا بيسونس 3 ونخليوها هي ناقص 5.25 ميلي جول. واخا يلا زيد نكملو دابا فين خليناها. قالك تروفي لو طراي الشق الثاني من السؤال. قالك تروفي لو طراي دو لا فورس دو اف. كتعرفوا واحد العلاقه كاينه بين لو طراي دو اف لا فورس دو رابيل اي دلتا او بي او. شنو هي العلاقه اللي بيناتهم؟ نفس السؤال. وي لو طراي دو اف اش كيساوي اون فونكسيون دو دلتا او بي او بين تي زيرو اي تي ان ايغال تو سامبلومون موان لا فاريسيون. ما عارفينش هادي موان لا فاريسيون دينيرجي بوتونسيال الاستيك. كيف ما لو طراي دو بوا عندكم ثلاثة هما ياك ولا غير جوج كور معروفين هادو. لو طراي دو بوا ما بين A ou B مثلا ولا ما بين دو انستون سي موان لا فاريسيون دو لينيرجي بوتونسيال دو بيزونتور. دو بيزونتور وكاين هذا موان لا فاريسيون ديال لينيرجي بوتونسيال الاستيك. دونك هنا غادي نستعملو الاولى لو طراي دو اف اونتر تي زيرو اي تي ان سي كوا سي موان لا فاريسيون دو اي بي او. كاين ولا ما كاينش؟ تفقين معايا؟ دونك سي بلوس الاخرى في الاولى فيها موان هادي تكون لوبوزي ديالها. دونك سي بلوس 5.25 ميلي جول. كاين شي سؤال؟ لا كيستيون 3 لا ديرنيير كيستيون ديتيرميني لا فاريسيون دو لينيرجي ميكانيك دو سيستيم اونتر لي انستون تي 0 اي تي 1 entre T0 et T1. Alors, dans le prochain diode, qu'est-ce que l'énergie mécanique? Oui, c'est comme chez toi. C'est comme chez toi, c'est comme chez toi. C'est comme chez toi. J'ai utilisé l'énergie pendant que tu es. Oui, oui, دلتا او ام ايغال دلتا او بي او بلس دلتا او سي. نظركم كيفاش نخدمو هادي؟ دلتا او بي او ديجا حسبناها مكيلاش نعاود نحسبوها. هاتلنا دلتا او سي هاتلينا دلتا او سي. اجيو نحسبو دلتا او سي. دلتا او سي نورمالمون تي او سي الانستون هنا عاوتاني ما بين تي زيرو اي تي ان هنا ما بين تي زيرو تي ان هنا ما بين تي زيرو تي ان هنا ما بين تي زيرو تي ان هنا غادي نديرو لينيرجي او ثاني لينيرجي سينيتيك دو تي ان على انستون تي ان موان لينيرجي سينيتيك على انستون زيرو. كاينه ولا ما كاينش؟ اش كتلاحظوا قبيله هنايا في هذا الشيما هاد البوان؟ شوفوا معايا هاد البوان مزيان وشوفوا البوان الاخر لي دو بوان فاش خدامين شنو فيهم. شوفوا هاد البوان
دايرة فيه إكس، إكس إلي ماكسيمال كاين ولا ما كاينش؟ وهنا عاوتاني إكس إلي ماكسيمال، إلا كان إكس ماكس كيفاش كتكون إنرجي بوتونسيال إلاستيك؟ كيفاش كتكون إنرجي سينيتيك؟ إلا كان إكس ماكس كيفاش كتكون إنرجي بوتونسيال؟ وفي الماكس كيفاش كتكون إنرجي سينيتيك؟ كتساوي زيرو. تماما. دونك في هاد لي دو انستون الانرجي سينيتيك اللي نول يكفي نقولها. جو رمارك اكس اي ماكسيمال، اي ماكسيمال اون تي زيرو اي تي ان. دونك او بي او اي ماكسيمال دو زد انرجي سينيتيك زيرو كتساوي الانرجي سينيتيك تي ان كتساوي زيرو دو فينالمون دلتا او ام ماشي يبقى ليا فيها كتساوي دلتا اتبقى فيها دلتا او بي او دلتا او بي او شحال لقينا فيها موان 5.25 ميلي جول بما ان هادشي نيجاتيف كنستنتج إليا ما طلبوهاش منا كاعيك قالوش لنا كونكلو ها دوني اون اكسبليكاسيون دو ريزول دو ريزولطا اوبتوني شتو دونك إليا اون بيرت دينيرجي يوم اللي كتخرج لي شي دلتا او ام نيجاتيف هذا كيعني ان لو سيستيم ديالي خطر خطر لينيرجي دونك إليا اون بيرت دينيرجي كاين شي مشكل كاين شي سؤال كاين شي سؤال كاين شي سؤال لا باقينا نحبسو هنا يعافاكم الى بغيتو نزيدو شي حصه غدا ولا نزيدو نكملو في هذا الامتحان صافي يلا الله يستر الامور